تعنا باللي كم يتمسي خبركم تملكتنا كاب تلفزيون تقرأين على ربع ساعة حدا نمشت زبرنا زيناتات حزنا لكم قريبنا لنا زيناتات ساعتنا مرحنا أنا ديم كحساي مداي ملكت قام قادمة سلامون خايلون الساعة حد ساعة حبيرناكم كنت هنا كم تلمود كلمنا بعلتها وزرزر زيناتات مسقارنا حصل زيناتات زعلت مسارحتنا الوام قبل خدان لحظة حصار مسقاقريت كأربعنا أيو حبينا نكتاتل تعنا هبلي كم يصلحكم خبركم تملكتنا حاصرت زيناتات الساعة حزنا لكم قريبنا لنا حبيركم ناصلحون أبزي حقاو زور سباس تساتف أكلات كساب 16 عمد صنع مأسر تفردي تواحبوام تخصاصيت برتقان طلاهون مقابيت سلسته كلتشحن 16 عمد مرت أب ورد حفرهم كتما دبدبو لدك 15 عمد سخونا 4 هزانات نسعودي خد كدا إخنيلا بمثلال كابن تجو تبقيسان أب كتما مقالة كمت أب مقوارنا حالك أقور هايلين استبهالة زي حقاو دلالة بمهاب نسدما أب عفار نزركو دلالة حليفو خيبان كيليو ولد الزن هزانات نفس وقفهم 13 شحبر كفيلهم كاب عفار انتو ملسوون بزفتصمتو قبن زي حقاو دوب مسقارن مزوارن بربعته تدرارابط خصتات بزوبا عقاب حق مدبن تجو قريب الله اب كركر صانيحه يا دحرزي اتم كستات بمرقاصهم ماخلاي بيت فردي مدب مقاب ايان تجو بعلت 27 لكاتيت 2017 عام تمرت ابزوا على مقاب ايا ب 16 عامتن 6 ورحن صنع اسراتن 10 شحبرن لختقصع كم زفرد الله مرداتا بيت صحفت عقاب حق ملاخت كم صبصاب هافتاي بحره بتمساسال زينا تخصاصي اي تحلف قبر عرقاوي نباري وردا احفرهم طابع مايك ايحتي حمل 13 عامة مرات كافت وردا ندق 16 عامت تحت عدم زخونا 4 دق انستيو ناب سعود عرب كوس دكم بموال كابن تجو ناب عدوا كاب عدوا ناب عبي عدي كابو ناب مقاله ناي مسافر المقبن كالوتن بعلو تخصاص بمشفان ناب سعود عرب ناوسدن انتلو اب كتما هاجر السلام بحيلتات صطتا أو قصصر وعيلو إيو بنقد سبن بزي حقاو من قديدو مسقار قبن مكلخالن مقصارن زوص أواج قطري حدشحن حدميتن 7 زبار كلتشحن 10 تقلتان عامة مرت زي تدنقاق بمتحللاف زي تفتسامة بسب من قد قبن تدرارا بقصي تمسريت وإيو ماخلاي بيت فردي زبادو مبراء تخصاص بزقاربلو نايسابن صحوفن مرتعو طفاتنيا بموال بعلت لكاتيت 27 كلتشحن 10 عامة مرت أبزو على مقاوعايا نتخصاصي بناي 15 عامة صنع مؤسرتن 5 شحبر نقطع كم زوسنة اتماخلاي بيت فردي زي لأقو حابري تايرد كم تابزاب هافتاي بحراء بمتحوار بيرو طعنا تግራይ كير بلايندنس بروجكت اخسوم يونيفرسيتي كوليج طعنا ساينسن هوسبيتالن حافشاوي هوسبيتال سحل شره بمخان عوت وفر حكمنا عين 5 تخايده متحاوري كير بلايندنس بروجكت ايته تسفاي تخله ماريام غليصوم افتس تخايده وفر مطوحتي بحافشه 530 وغنات حكمنا سبح عيني 98 دما مغفاف صغور عيني اب هوسبيتال سحل كم زكايد ايته تسفاي حبيروب اب يونيفرسيتي كوليج طعنا اخسوم متحاوري حكمنا عيني ايته برهالي هايله افت وفري لعل 3 شح تحكمتي زترخبو خوينم زاغيد زي تسرحلهم اب قصاله خغبرو زغبوم كتتلن كنكن أدلاي تمرتن حابريتان كم استوهابهم قليتهم وانا سرح مكايدي حافشاو هوسبيتال سحول ايتا إرمياس قوعش اتزلو تساقن برهان عيني بمردا اتهم اكالات تغير لهم زلو عوت وفري امسكينهم كم صبصاب ركب حزبي حافشاو هوسبيتال سحول شراء لعلي 1300 هكتار مريت بمسنو خمز لمعه بيت صحفت زفر قطبا وردا حوزين افليطو مكتل حلاف زفر قطبا وردا حوزين ايتولد جبريل ابرها سفيح صقاتات لمعات مسنو ابزلون طابياتات اتا وردا حرسوت بسمويا حرشات ابيان وردان موياوي دغافنا تغبرلهم امل معكم زركبو ارديهم بوختا قطم عداغا تكور زخون حملتي قدامنت بمحاب نخلمع بستغبر صعري زاغيد اب قداماين كال اين زور لعل 1300 هكتار مريت
باستفلاليو عينت أحملتي كم زلمع أيتولد جبريل قليصهم بسنك حزرات ندادي مسحبي ماي موتر مزرع ماين مملأ دلل قدباتن كند تزدل من المعكم زي تخاله أيتولد جبريل أبرها حبيرهم أورد حوزين أبز حزنا يوزلنا بجت عمد لعلي حد الشحن 400 هكتار مريت بمسنون ملمع مدبت تحيزو خمز نبرة كاب زفر قطبع اتا وردا زر خبنا يوم رداتا يملاختي بالقدايات كوميونيكيشن وردا حوزين نز ساعات زي زمرتنا يوم حاصرت زيناتات نزيهم يمثلون يروم سلام نحاصرت زيناتات لوام ازينا نمسكن انت نقصل بزرزرنا بزحزنا يوم زيناتاتينا كنسكر منت حدنت حزب تግራይ ጥራሕ እንተይ ኮነስ ምእንተ መርገጋት ህላው ህዝብ ኢትዮጵያ ክብሉ መስዋዕት ዝኸፈሉ ንጉሰ ነገስት ሃፀይ ዮሐንስ ራብዓይ ታሪኾም ታሪክ ኩርዓት ህዝብ ትግራይ በመዃኑ ነዚ ታሪክ ንምዕቃብ ክንሰርሕ ኢና ኢሎም ፕሬዝዳንት ግዚያዊ ምምሕዳር ትግራይ ኣይተ ጌታቸው ረዳም ዝኽሪ መበል 136 ዓመት ሃፀይ ዮሐንስ ራብዓይ ከተማ መቐለ ዝርከብ ቤተ መንግስቶም ላዕሎት ሓለፍቲ መንግስትን ካልኦት ዝምልከቶም ኣካላትን ኣብ ዝተረኸብሉ ተሳሊጡ ህይወት ሽበሺ ተኸታቲላተላ ሃፀይ ዮሐንስን ሓድነት ተጋሩን ብዝብል መሪሕ ሓሳብ ዝኽሪ መበል 136 ዓመት ንጉሰ ነገስት ዘኢትዮጵያ ሃፀይ ዮሐንስ ራብዓይ ላዕሎት ሓለፍቲ መንግስትን ካልኦት ዝምልከቶም ኣካላትን ኣብ ዝተረኸብሉ ኣብ ከተማ መቐለ ዝርከብ ቤተ መንግስቶም ተሳሊጡ ታሪኽ ንጉሰ ነገስት ዘኢትዮጵያ ሃፀይ ዮሐንስ ራብዓይ ታሪኽ ኩርዓት ህዝቢ ትግራይ ዝበሉ ፕሬዝዳንት ግዚያዊ ምሕዳር ትግራይ ኣይተ ጌታቸው ረዳም ነቲ ታሪኽ ዓቂብኻ ንመጻኢ ወለዶ ኣብ ምርካብ ክንሰርሕ ኢና ይብሉ ታሪኽ ሃፀይ ዮሐንስ ፍልይ ብዝበለ መንገዲ عبي زولا حلمي عبي زولا علامة حزخان أي منقصاص نوخت بالدماء كساب مجرشة مسواتنا ناي مخفال عبي ترقم زرعنا تاريخي سولنا كنخور علو كنحبنا لزقباء تاريخي نتعسلو زغوني عن نقر كله خلن بزعوا سيهان نسم نزارو كسوؤو أو زقباءهم بوتان ساعة تسويهم كبرق ونطفمنا آتي يوحنس بحالو مخالق من قدي شكانر يوم قليلهم زهل ولا سوي هالو عفتحي أو هاجر فقري أم معرنت أو كل نجار زنورهم عقم جن كودسن كذكرن زجبوا أصل زغنة إذا خذكر خل الله خدم مهارلو زجبا نجار كله خدم مهارلو نقوم ذكر كل عينه نجارات كنسرح بيتمس حفتس مذكر تاتس كلهم عينه نجارات كنسرح كنراوي لنا ፕሬዝዳንት ማሕበር ደረስቲ ትግራይ መንእሰይ አልአዛር ሃፍታይ ኣብ ትግራይ በብዓመቱ ታሪኽን ጅግንነትን ሃፀይ ዮሐንስ ራብዓይ ዝገልጽ መዘክርን ሓውልትን ክስራሕ ብዝተፈላለዩ ኣካላት ዝእቶ መጽባዕታት ተግባራዊ ንክኸውን ይስራሕ ምህላው ይገልጽ ናይ ብዙሓት ወለዱ ሕቶ ሓውልቶም ንምንታይ ዘይስራሕ ዝብል ኣሎ ስለዚ ክኸይድ ብዝግብኦ ሕጋዊ መንገዲ ይኸይድ ኣሎ ክሳዕ ኸዚ ጽቡቕ ዝኾነ ምላሻት እዩ ዝተረኺቡ ዘሎ ስለዚ ኣብ ቀረባ بناتنا تولدي كندت زسرحو كعت زي خونا زاني اشتي نجر كنوركتلو ميقبعنا سلازي نحنا سوامي فتصامينا نركب ምክትል ከንቲባ ከተማ መቐለ ኣይተ ኤልያስ ካሕሳይ ሓውልቲ ንጉሰ ነገስት ዘኢትዮጵያ ሃፀይ ዮሐንስ ራብዓይ ኣብ ከተማ መቐለ ንምስራሕ መደብ ተታሒዙ ከም ዘሎ የረዱም ካቢኔ ምምሕዳር ከተማ መቐለ መስከረም 16/2017 ዓመተ ምህረት ኣብ ዘካየዶ ስሩዕ ኣኼባ بزعبا حاولت هاتي يوحنس أبي يسرح زول ميت زجمر خوينو محبر درست تجراي ون بزغرو ومبجس حساب نقار حزين عشان ده الدوامي تواهيلو تسليمو أب مسرح زلو خلاه هاتي يوحنس بيت منجستن بتحاولت هاتي يوحنس رابعي كعرف كهنات وصانع حليفو سرزلو نسيت حساب نقار استخبر بيت مخريكة تمام غلا أو علت إسران شومونتن زيرو حدا خلتشن 17 عام تبرت أبزة كايدو جوعي نابتو أكلت هزبي كتمانا قريبو كتصدقنا بخبرنا حتى تيزول ناي أبونا رابعي هات يوحنس نقص زي إثيوبيا حاولتي أوزو 35 شح كاري له ديزاين سور نشتن زنقي عمنا يسرحوا له سرح له زول وصاني المحدار كتمان مغدا عريفو قتلو نبيت مغرو حليفو له زخونا أو كتمان مغدا سرح ناي هزو بيت مغرو سلازوسن مالتي حلافي بيرو ባህልን ቱሪዝምን ትግራይ ዶክተር አጽባሃ ገብረ እግዚአብሔር ከም ተጋሩ አሰር ታሪኻውያን ወለድና በመስዓብ ንሓድነትናን ታሪኽናን ክንሰርሕ ይግባእ ኢሎም ሎሚ እዞም ቅድሚ 136 ዓመት ምንተ ክብሪ ዓዲ ብኽብርን ብጅግንነትን ኣብ መተማ ዝተሰውኡ ንጉስ እንተነኽብር
እንታይ ከነሳኸዕ ደሊና ንኸውን ኢልና ምሕታት ኣብ ዘገድሰና ዓብዪ ዋኒን ኣለና ከም ተጋሩ ካብ በላሕቲ ወለዶ ዝተፈጠርና ኣሰር በላሕቲ ንኽተል ሰባት ዲና ኢልና ክንሓትት ይግብአና عبب معرافو ما انت هزبومن عدمون كبلو كبر مسوات زخفلو جغانو زحالفلو علاماتاتن بدهوتاتن كم صقاتا تقيمنا تግራይ نقدميت كنسو غماي غبا زبلو دما عبيت عدي نبرتي كتما مقله يوم قدمي جنوسايداو كينات يخون كساب حزي اب وردا رايا چرچر انفستمنت كاب استوهابه لعل 300 هكتار مريت ات شوعته ميتاو طراحنا بتكبار سراح كم زاتو ممحدار اتا وردا افليتوم ابتا زوبا اب عود حرشا انفستمنت نموفار فقاد وسيدوم مريت استركبو 169 سب هافتي توم 120 سب هافتي مريتوم نسالساي وغن حليفوم زهابو مخانم زغلص دما وانا محداري زوبا دبوب ايتا هافتو كيروسيوم يرسالم غرمتن بزرزر حيزاتولا قدمي جنوسايداو كينات ولكن تزدل يخون حرشا تግራይ ንምዝማን ሰው ሃፍቲ ኣብ ዓውደ ኢንቨስትመንት ሕርሻ ክወፍሩ ብምግባር መካናይዜሽን ሕርሻ ክበረታታ ክስራሕ ጸኒሑ እዩ ኣይተ ኻልኣይ ኣበራውን ኣብ 2012 ዓመተ ምህረት ኣብ ዞባ ደቡብ ትግራይ ወረዳ ራያ ጨርጨር ጣብያ መቻረ ኣብ ኢንቨስትመንት ዓውደ ሕርሻ ክወፍሩ 20 ሄክታር መሬት ወሲዶም ኣሕምልትን ፍራምረን ናልምዑ ካብ ዝነበሩን ሕዝቡን ዘለውን ሰው ሃፍቲ ሓደ እዮም ከም ሽጉርቲ ኮሚደረ ፓፓየን ካልኦትን ዕዳጋ ተኮር ኣሕምልትን ፍራምረን ዘልምዑ ዘለው በዓል ሃፍቲ ኣይተ ኻልኣዩ እዞም ምህርትታት ሕርሻ ቀልጢፎም ዝባጽሑን نتي خباب محبرسون تمكرو بزوسدل ملكعو يسرحو كم زلو يوم ززاربو موزحتي انا التقوم بزي هايبريدات كلتيوم صوريات زهم زرق يوم نو قال منامن يتقمي موزحتي ماخل عدغانا لديس ابا تحس تخيلنا هنا موز رقي 10 ورحيو اذا ابا ما جمير نو موز كارام تيل مص دحر غزه موز كاورايا موز نولعنا مال صعدا شنغرتي قلا يابزي يابنا رايا قلا ايخوني يلبال 5 كيلو غزي تخيلا يابزي اما جمر ابزن 2010 تخلتي مالتي زنا زي أرخوناين قلت شاع 10 سلستيلن عندنا زيرناين قلت شاع 10 4 أكاي خم لا جورنا 3 هكتار شفينا لنا كون مخانو مسار راجعنا مالته تعال شنقول تحدي كل جبار لا وصلت تتقيل وكابر عس أروح أتحمل الشحيرك هذا لا تجبارك تعطي الجبازي ኣይተ ሰለሞን አሰፋውን ኣብታ ዞባ ወረዳ ራያ ጨርጨር ጣብያ ባጊ ደልዎ ቁሸት ሸዊት ጎራብ ዝበሃል ቦታ ኣብ 2007 ዓመተ ምህረት ዮም ኣብ ዓውደ ኢንቨስትመንት ሕርሻ ክወፍሩ 30 ሄክታር መሬት ወሲዶም ናብ ልምዓት ዝኣቶም وكيل أيت سلامنا صفا زخنا أيت برها حجوس أب عودة إنفستمنت زحش مهرتن مفري هايبريد استباهل تخلطات كاب إسرائيلن كالوت هاجراتن بممتع يصرحوا كم زلوا يوم زقلتهم. عملت خلت هكتار طماطم 3 هكتار تل معنا بزريع الصا تصح تزجاجات خالقها عندنا نزر نأزز بإزوتها يدخن حدا كبصح ولا حدا لازرنا أنا نصر بإنفستمنت مريت تعديلهم ناب سرح كابز أتو تكالات حدا صابه حرشة لمعات حلفنا تستوسنة ولك محبريو زي سرح بمجمار دما بركز ولو منع سيخونو كمون عديتات سرح عدل تفتير اللي نزركم ولمعسل اللي يوزي سارحنا نوران مرة سارحنا دما دام لمعات نغير عند بعد كافت النور ومندي عداتات نورني من اللاقة صبوي النقاز صار حقس كاب قصب توعلي أخي زحشن قلتفهم زباطوحن مهرتي نحارستين مللي ما أخل مرمر مهنات أدليت كم زلوهم زقلتو زوم سب هافتي صبات مريت جنا نسرحهم عنكفاتي فترة لهم كم زلو يوم ززاربهم 10 هكتاريا نشتنيا أنا الطيق قوتي إنه كلهم فلتوا كلهم أفزع مسيهم ويوهبوا لهم يوم الخدوس تجارين إشتي زنق لهم نامرمر ما أخل كجورا بصور نامرمر بوتاون عاوزك جبريل دلي قدم كوينات 381 هكتار مريت بإنفستمنت نسب هافتي كم زعدل زقلت من محدار وردا رايا چرچر زاقيد جنا كابتي 381 هكتار اتي شوعتنت وشدش مئتاو طرح لم يعبلو ام محدار توردا اي تخال اي تادسم كا 5 شوعته زخون انفسترات اللونا زوم انفسترات زيومو كا تحته كا 3 هكتار اسكا 100 هكتار صفحات مريز اللوما مالتي بچبط بتي بروبوزال مسرت لا صرح اتيوم زبالو بفلاي حزا وزح ساعات او لمعات يوم زبالو توم شوعته نطي 6% لازم بتعم تحط زبالي مالتي فابريكا فالي فردنا توهاله زصواع كبابينا زلنا ازي مريت زدما لعلي 100 هكتار مريت زعرفيو ابزي احملتن فرامرن እና ተዘረአ ኣብ مخوني فابريكا تتخيلو كقنبابرون ስራሕቲታት ጀሚሩ ከም ዝነበረ ይዘለና ሓበሬታ ሕዚ ግን ምንም ዓይነት ናይ ስራሕ መንቀሳቃሳት የለን ኩሉ ነገሮም ብሙልኡ ፍርያቶም ንደገ ዝወጽእ ስለ ዝኾነ ናይ መንገዲ ናይ መኪና መንቀሳቃስ ውሕስና ይደልዩ ኢንሹራንስ ይደልዩ ጋራንቲ ይደልዩ ብዙሕ ነገር እዮም ዝደልዩ
بقربا نرخوهم لنا إنا بقربا جزء سمايا سريدهم نيرميهم زلوا قدا قدي كاب 10 زخنا قدا قد اللهم دارجا 10 ويل على 10 زخنا قدا قد وزحي سرحان زلوا دقيمهم نخوعتون نخاعتون يوم دلاو زجور زلوا جن جزء وسيدهم يوم دقاقيمنا ون نجيرنا يمينا حارستوت بناي وعلم تبقصو مريت خوعتهم بمسنو اندالمعو أب قط أبا عبيت التجراي ناي وعلم قد نافت يوم زركبهم حجر كرونا وصنا من قستر قفنا رخنا عدنا ما يتلمعنا ولعتنا وعدم صرحهم تولعوا بدبهالنا جمرناي سمعنا قبارات ودينا 55 هكتار يعطي توعلنا ب 55 هكتار كون تبقسنا ناي ددبيت لقح لو صلايون احنا سل قبارات سل قعم ليبلنا مسك ددبيت اساسيرنا لابد الصراح تجمرنا زي بوتا زي 30 هكتار مريتيو دخل تشحن 4 عامه مهرت ون فؤاد انفستمنت وسيدهم باحملتن فرامرن كلمعو كم صنحو زرخبنا يو حبريتا يملخت حزن نور زلنا جن ماشالله تزاريو زرخونا له هناتات له هم قبار ماشالله تزرع قبار ماشالله يزر طاف تزرع طاف يزر اذا انا اسم ابزم انفستر ذاتهم ديالو معو بقلطف زمن سي قولل ولا من سي بقلطف مريت فتحت توهاو مريت رسانه لو يعني مريت داغني له مريت حزو عين دور يندحر خوينتاتو لجدا حادث قمت تقبرلهم نهو اب زوادو بتግራይ 169 ካብ ዘሎ ሰብ ሃፍቲ እቶም 49 ጥራሕ ኣብ ልምዓት ከም ዝርከቡ ዝገለጹ ኣማሓዳር ዘዋዶ በትግራይ ኣይተ ሃፍቱ ኪሮስ ኣብ ልምዓት ዘየለው 19 ሰብ ሃፍቲ መጠንቀቕታ እቶም ዝተረፉ 5 ድማ መሬቶም ከምንጠሉ ናይ ውሳነ ደብዳቤ ከም ዝተላኣኹም እዮም ዝገልጹ ካብቶም ተመንጠሉ ሓደ ዩኒፍሪት ኢትዮጵያ ኣሕመልትን ፍረምረን ኢንቨስትመንት እዚ ኣብ ወረዳ ራያ ዓዞ ዝርከቢ تخالعي كوتشنيل أحملتن فرمرن أجرو بروسيسينج استوى البروجكت يزون أبرايا تشارجريو 3 هكتار توهي ولنا ورأي تناي مجمرة 300 هكتار توهي ولنا ورأي تناي يونيفروت إثيوبيا أحملتن فرمرن إنفستمنت أورد على عرضه كمالتي سالساي أي توتالا روبسول بحالي زون أب ورد على عزوي 5 هكتار لنا ورأي ناي دكتور دبساي أورد على عزو 10 هكتار صفحات مريت نورأي زون بايزوي زيهم كاب 5 شحن قاليهم كاب 5 شحن 4 عام تمر جميرهم توهي ومن ورأي نوي حجزيون صون حيا مقالة إنفرسيون 100 هكتار يلنورو كافت 100 هكتار شون 5 شحي عمشتي توهاوي السوق قصلينا نقبر لنا 3 هكتار توهيو تلترف 5 هكتار ناي حرشا مرمر المنقسي وصلوا نحزون حرشا مرمر يتوهيونا 10 هكتار دما لرايا يونيفرسيتي بممرحي انفستمنت مسارات بيرو مريتن معدن تግራይ ኣብ ልምዓት ዘየለው ሰብ ሃፍቲ ስጉም ተወሲዱ ካብ ይግባአንን ዕዳነት ኣገይሩ ናብ ኮሚሽን ኢንቨስትመንት ያረከብ ይብል በመሰረት እዚ እቲ ቢሮ መሬቶም ክምንጠሉ ወሲነሎም የዝበሎም 4 ሰብ ሃፍቲ ናይ ተሓደ ኣካል ጥራሕ ደብዳቤ ብስተላኸልና መሰረት ናብ ካልእ ሰብ ሃፍቲ ኣመሓላሊፍና ኢና ኢሎም ኮሚሽነር ኮሚሽን ኢንቨስትመንት ትግራይ ኣይተ ዳንኤል መኮነን احنا بقدحنا ክንፈልጦ ተገይሩ ናይቶም 4 ናይቶም 20 بقدح እዩ ክንፈልጦ ተገይሩ ክኸውን ዝግባእ بقطتا ايو كبصحنا زغبا بقطتا مالت كابي غباني نصا تغيرو سغومت توسيدو كلير تغيرو عدا غدا خمزي يبلو تصاريو زينا مريت بانكو ماتو وينا خنبحال زغبا دحر بقدح مفلاطنا وردا راي عزو ناي حدا كابتم تمنطلو كابتم 4 ناي حدا هيبنا انحنا ون حتو سلازنورنا قطتانا بعل حفتي اما حلالفنايو زاغيد ياو وعلا اسيرو ملو كارتاون يوصدلو سبافتي اب مملمالن قصرن صغم نيرو زبلو كوميشنر دانيال ممرحي انفستمنت ببغزيو كمحيشن فلاي دما اب مداي اغرو اندسترين عدل سراح مفترن زلو بصحيت عزو سلازخونه استوادد كتتل كم زدليون يغلصوم بتناتنا حقي حدا بعل هافتي 10 شمنت ورحي نفريات كاتو خلل وسافري ميزاتو 10 شمنت ورحي نفريات اندحر زياتي خ حد ورحي قدما متنقاطالو تقدما متنقاطا ني متر كاري 10 قرش እንዳተቀጽዐ حد ورحي نصبيو حد هكتار ذهبنايوس 10000 متر كاري استوهاو حدا بعل هافتي ب 10 قرش ማለት ንማዓልቲ 100 قرش ማጽዓትለቶ ማለት ያ እዚኣ ኣሚኒ ይዛኣቱ ድሕሪ ዛ حد ورحي እዚኣ ምስ ሓለፈት ንብረቱ ልዕሊ ይኸይድ እቶም መሬቶም ክምንጠሉ ካብ ዝተወሰነሎም 4 ሰብ ሃፍቲ ናይቶም 3 ንኮሚሽን ኢንቨስትመንት በደብዳቤ ንምንታይ ዘይፍለጥኩም ኢልና ዝሓተትናዮም ሓላፊ ቢሮ መሬትን ማዕድንን ትግራይ ኣይተ ኻልኣዮ ኣበራ ዝስዕ ምላሽ ሂቦምና ኢንቨስትመንት ኮሚሽን ድማ እዚ ኣፈሊጥኩም ብቕዳሕ ዝፈልጥዎ ዘሎ ምክንያት እንታይ እዩ
كم دي ممرح خمس توهابه دبدابي خمسة صحافة نسومون فليتهم قتل جرام أتاه قوري أمونغو مسحاب تهالي جن حبيرنا تزرعينا ناس نقوره هذا سبت راحيو دبدابي بغده أفريقيا يقولوا دانيال كومشنر دانيال ما زي حكاونتها خنديا لك أشكر نقوره من الوقت تزليل تخوين تقدح سلازي ترى له الله يا مزجبيت مبر تشجيرك نقرك ሓላፊ ቢሮ መሬትን ማዕድንን ትግራይ ኣይተ ኻልኣይ ኣበራ ብዛዕባቶም 4 ዝተመንጠሉ ሰብ ሃፍቲ ኣመልኪቶም ንቴሌቪዥን ትግራይ ኣብ ዝሃብዎ ቃለ መሕተት ንጹር መረዳእታ ስለ ዘይብልና ብቐጻላ ጻሪና ክንነግረኩም ኢና እኳ እንተበሉና ቴሌቪዥን ትግራይ ነዚ ጉዳይ ንምጽራይ ኣብ ዝገበሮ ጻዕሪ ግና ፍቓደኛ ክኾኑ ኣይከኣሉን ሓረስቶት ወረዳ ላዕላይ ማይጨው ህልው ሕጽረት ምሩጽ ዘርኢ ኣሕምልቲ ተጻዊሮም ናብሮኦም ንምልዋጥ ኣብ ልምዓት መስኖ ይነጥፉ ከም ዘለው ገሊጾም ኣብታ ወረዳ ልዕሊ 1300 ሄክታር መሬት ብመስኖ ይለምዕ ከም ዘሎ ቤት ጽሕፈት ዘፈር ቁጠባታ ወረዳ ኣፍሊጡ ፍስሓ መዝገበ ዝለኣኸና ጸብጻብ እዩ ሸዊት ሙላለም ድማ ከም ሰብ ኣዋይዳተላ አቦረዳ ላዕላይ ማጨው ጣብያ ዱራ ዘልምዕዎ ምህርት ጥቅሉል ሐምሊ ክእክቡ ዝረኸብናዮም ሓረስታይ ብርሃነ ገብረመድህን ብዘፍረዩ ዋዕታዊ ናብሮኦም ይድጉሙ ከም ዘለውን ዝጻዓረ ሰብ ውጽኢት ስርሑ ከም ዝረክብን ይዛረቡ ልምዓት ጽቡቕ ነይሩ በት ውጽኢት ታይቶም ረኻብ ስራሕን ተውዒልካስ يحيشي لمعات مسنو بصفحات نمكياد حضرت مرut زرع أحملتي محنقو خوينوم كم زلو زغلصو حارستاي برهانه ካብ ዕዳጋ ዝገዝእዎ ዘለው ጽሬቱ ዘይሓለወ ምሩጽ ዘርኢ ንኺሳራ ይሳጥሖም ከም ዘሎን መንግስቲ ክቐርበሎም ከም ዝግባእን ይገልጹ መንግስቲ ቁርብ ትኩረት ዘይገብረሉ ዘሎ ኣብ ምሩጽ ዘርኢ ዝበሃል ዝራእቲ የለን ሽጉርቲ ጭራሽ ይስሩ ብፍላይ ብምርምር ተባሂሉ ዘሎ በዘም ተፈላለየታት ዘሎ መንግስቲ ዝወሃበ ሽጉርቲ ኣሓደጋ ይገብርና ቀዳማይ ዙር ፍርያት መስኖ ብምእካብ ካልኣይ ዙር ንምልማዕ ኣብ ስራሕቲ ምልልስ ዝረኸብናይን ነባሪ ጣብያ ዱራ ወይዘሮ ትርሓስ ፍጹም ቦገነን ካብ መስኖ ብዝረኽብኦ ዘለዋ እቶት ደቀን እናምሃራ ኣብ ለዋጣይ መናብሮ ከም ዘለዋ ይሕብራ ብሄርና መናበርና ጽቡቕ ነካይድ ኣለና ጥሪት ይኹን ካብኡ ከዓ ጥየልና በጊዕ ኣለዋኒ መናወሪ ካይድ ኣለኹ ቆልዐይውን ትምህርታ አሚኡ የምሁራም አለሁ ከኢላ ልምዓት መስኖ ጣብያ ዱራ መንእሰይ ብርሃነ ገብረ መስቀል ክላስተር ሽንጉርቲ ኣብ ዝኾነ ጣብያ ዱራ ኣብ ወቅቲ ልዕሊ 180 ሄክታር መሬት ሽንጉርቲ ኣሕምልትን ዕፉንን ብመስኖ ይለምዕ ከም ዘሎን በዝውን ልዕሊ 680 ሓረስቶት ተጠቀምቲ ከም ዝኾነን ይገልጽ ጣብያ ደረጃ 180 ሄክታር ለምዕ ኣሎ ማለት ካብዚ 684 ተጠቀምቲ ኣለዉ ማለት ከም ዘልምዑ ማለት ስለዚ እቲ ለምዕ ዘሎ ደሞ ኩሉ ገባ ዓይነት ዝራእቱ ቀዳማይ ዙር መስኖውን ናብ መልዓል አንፈቲዝኒ خلای ዙር መስኖውን 45% ከልምሒዝና ነርና 65 ሄክታር ነይሩ 29 ሄክታር ከባቢ ለምዕ አቢ ጽሕፈት ዘፈር ቁጠባ ወረዳ ላዕላይ ማጨው አተሓባሪ ልምዓት መስኖ አይተ ወልዳይ አብርሃ ኣብታ ወረዳ ለምዘመን መፍራይነት መስኖ ንምዕባይ ዝተዋደደ ስራሕቲ ብምክያድ ኣብ 15 ጣብያታት ልዕሊ 1300 ሄክታር መሬት ብመስኖ ይለምዕ ከም ዘሎን በዚ ድማ ልዕሊ 5000 ሓረስቶት ተጠቀምቲ ከም ዝኾኑን ሓቢሮም ነው ዓመት ካብቲ ናይ ክረምቲ ብዝበለጸ ኣብ መስኖ ክሰርሕልና ያለ ሰፊሕ ምድላው ተገይርሉውን ከምኡ መሰረት ገርናው ናብ ልምዓት ኣቲና ብዙሕ ሓረስታይ ናይ ሽጉርቲ ጠለብ ኣፍሊሱ زحرر حارستايلين حارستاينا كفلوت زحش زرء زلوا كمن يزقر زيل تطيعمت بزلوا منجد هو سجل حارستاي مخرن هاونا صلنا اب موداتا كاب وطاي قدمي 10 معلتات اب مونغو بريزيدنت امريكا دونالد ترامبن بريزيدنت يوكرين فلاديمير زيلنسكي دحر استفتر مسحب تقاريصو زصنح مسرح زت روسيان يوكرينن باشماغال سعود عربن وصيت كم زمصه CNN تصبيبو تخصو دون مبال مس أمريكا استسمعت يوكرين 337 درونات مموفر أب العلي موسكو قدات كم زبصحت روسيا قالت الله يلزابير هايلو وارد والله هيلن قبر خيدان دما كم سب كتوربيا ኣብ 3 ዓመታት ውግእ ዩክሬንን ሩስያን ልዕሊ 100 ቢልዮን ዶላር ካብ ኣሜሪካ ሓገዝ ዝረኸበት ዩክሬን ምስ ሩስያ እተካይዶ ኩናት ን30 መዓልታት ደው ከተብል ካብ መንግስቲ ኣሜሪካ ድሕንነት ክትረክብን ኣሜሪካ ተጠቃሚት ተፈጥሮኣዊ ሃፍቲ ዩክሬን ክትከውንን ዘኽእል ስምምዕነት ፈሪማ በኣሜሪካ ተዳልዩ ብመንጎኝነት ስዑድ ዓረብ ዝተፈረመ ስምምዕነት ኣመልኪቶም መብርህ ዝሃቡ ሚኒስተር ጉዳያት ወጻኢ ኣሜሪካ ማርኮ ሩቢዮ ዩክሬን ንሰላማዊ ዘተቀርብቲ ምዃናን ተሪፉ ዘሎ ጉዳይ ሩስያ ምዃኑን ኣብሪሆም above everything else, he wants the war to end. And I think today Ukraine has taken a concrete step in that regard. We hope the Russians
will reciprocate. ዩክሬን ዝናኣድ ስጉምቲ ወሲዳላ ኣዕናዊ ኩናት ብሰላም ክውዳ ይግባእ መራሕቲ ሩስያ ኣሰር ዩክሬን ክኽተሉን ሰላም ቅርባት ክኾኑን ንጽውዖም ኣሜሪካ መፍትሒ ዝኸውን ሰነድ ተኽሲ ደው ምባል ኣዳልያ እያ ድሕሪ ሕዚ እታ ኩዕሶ ኣብ ኢድ ሩስያ እያ ተሪፋ ዘላ ብወገን ዩክሬን ንሰላም ዘሎ ቅርብነት ኣብቲ ዞባ ዘሎ ዘይምርግጋእን ንምውዳእ ሓጋዛይ ምዃኑ ዝጠቐሱ ሩብዮ ዝተፈረመ ተኽሲ ደው ናይ ምባል ስምምዕነት ንቐጻላይ ዘተ ኣፍ ደገ ከፊቱ ምህላው ኣብሪሆም ተበጽሑ ዘሎ ስምምዕነት ፕሬዝዳንት ትራምፕ ንሰላም ዘለዎ ድሌት መርኣያ ምዃኑ ዝገለጹ ኣማኻሪ ድሕንነት ኣሜሪካ ማይክ ዋልቲዝ ብግዲኦም ንሰለስተ ዓማውቲ ብዝቐጸለ ኩናት ዝበጽሐ ዕንወትን ሞትን ብሰላም ክውዳእ ድሕንነት ዩክሬን ክሕሎን ኣብ ዞባ ምብራቕ ኣውሮፓ ዘላቒ ሰላም ንምርግጋጽ ምስ ተወከልቲ ሩስያ ዘተ ከም ዝጅመር የብርሁ We have a named delegation in terms of next steps from the Russian side. We have a named delegation in terms of next steps from the Ukrainian side. I will talk to my Russian counterpart. زترفنا مس وكلت كلتين هجرات بقطة ترخبك زتبصح سممعنات أب جبري معاليوم مرحتي يوكرين روسيان حقا مرصا مقديفهم فيت كزرارة ويقبا أب وشت حتر معالتي مس مرحت روسيا كنرخبينا سممعنات تخسيد دوم بال ترامب أب وفري مروتونين حزبهم زأتو ومتصبعية تكبروا مهلاوم مرقا قصي مخانو ززغاخرو مسراتي ميديا إيروجان جوغورون لان بريمر أبوغ روسيان يوكرينين تأمراو لوت مخانو أبريهم بريزيدنت زيلينسكي أبزت تخسيد دوم بال إنها لو 337 درونات نام موسكو زلأخت يوكرين 91 درونات أبل علي مسارة لمعاتن وتادراوي مأخلات روسيا قدأت كم زبزحن سلسته هتسانات كم زغتلون تاس زتبهله مع كنزينا روسيا ألا وغيرو صغبركم تملكتنا زيناتاتنا حزون النقط اليوم قابز بمسعب دما زيناتات بيزنس إزي ساعات بمسارحتنا هافتو قبروك قربنا يمسجن أديام سلام دحن دعيلكم زغوركم تملكتنا نزعل الزهرنا يم زيناتات بيزنس حزا قريب لهون مكتتالكم عديم فلمان زيناتات بيزنس سبونسرز قبرنا علم لخاو بانكم بساي ملكتو دمات خطاتي نحن ملس هذا كبر لها طولة هاي تمرت خفلت تزخفلكم أي تأتون كلمنا لما عندنا يمودات أي كفلت مو صالم بسا سرحنا لا سرحنا كفلت لكنا نخفل له حدش من قدم تلنا يوم بسا كده حز لا تمرت دحر حز كفلت تمارو نغفال بيت تمرت مخادن سلف محزن تريفو له تمارو ولدهم كيف لتو كبيت تمرت متراف عيك علن حدش تكنولوجيات متوز فلت بانكم بسا فتح يزمت يقولوا قالوا تكفلت تمرتي عم بسا فلما كنت حساب كفلت تمرتن بسا يخفتوا بدحريو أبجزهم يكون أبصرهم كينهم كفلت تمارو دقهم يفتوا بزي ولد دفلتوا دقهم كبيت تمرتن تتعرفهم كمون تمرتن تزيهاليو شعو بسلكم ملقتك بتصحهم لا تكبر رابطة أيه لما عندكوا خلاندر كوي حشوتي حلف طلع ولا فترك ولد مسلكم سمر ركب كلهم زقبر حدش ملاك كفلت تمرتن بسا كبانكم بسا كفلت تمرتي بانكم بسا علم لخ بانكم بسا محزع بيتهم نسبونسرنا علم لخاو بانكم بسا عزينا نمسجن ማእከል መሰልጠኒ ስነ ጽባቕን ዲዛይንን ያይኔ ሙያው ክእለት ዘጨብጡ ሓጸርቲ ስልጠናታት ብምሃብ ንመናእሰይ ዕድል ስራሕ ምፍጣር እጃማት ፍጽም ከም ዘላ ገሊጻ ኣብቲ ማእከል መሰልጠኒ ዝሰልጠኑ መናእሰይ ብወገኖም በቲ ዝረኸብዎ ተግባራዊ ስልጠና ሙያው ክእለት ዓቲሮም ዓርሶም ንኽኽእሉ ከም ዝሓገዞም ተዛሪቦም ንጸብጻብ ታደለ ዳኘው እያሱ በርሀ ከም ስዕብ ካርቦይ
ማእኸል መሰልጠኒ ስነ ጽባቕን ዲዛይንን ያይነ ብዝተፈላለዩ ዓይነታት ሞያ ስልጠናታት ብምሃብ ኣብ መንእሰይ ትግራይ ዘሎ ስነ ስራሕ ንምቅላል ይሰርሕ ከም ዘሎ ኣካይዲ ስራሕ እቲ ማእኸል መሰልጠኒ መንእሰይ ኣማኒኤል ገብረ መድህን ይገልጽ። ያይነ ስነ ጽባቕ መሰልጠኒ ከተጀመረ ቅድሚ 25 ዓመት እዩ። ብጣዕሚ ብንኡስ ካፒታል ጀሚሩ ኣብ ዝሕጂ ደረጃ ዘሎ በጽሕሎ ክሳብ ሕዚ ኣብ 25 ዓመት ልዕሊ 10,000 ተማሃሮ ዝኾኑ ኣሰልጢኒ ናይ ደቂ ተባዕትዮ ናይ ጸጉሪ ምቁርጣጥ ናይ ደቂ ኣንስትዮና ዘመናውን ባህላውን ቁንሎ بديزاين فاشن ديزاين نو بميك اب بصفري بايلايز بهان دغنا زياوم تمرتات تفعالي مناسيات ناي سراح دل مفتار اذا عين سلطنا يهب مالك اتي وهاب سلطنا نتوم سلطنتي بزطعم اغبابي وهاب كم زلو زحبر منسي امانيل طلب سلطنتي مناسي نمملا اتي ماخل مسلطني نابي كوليج معباي مدب كم زلو دما يزعرب بدك تبعتي وترينا ناي مقرطات مولو معلت مهارت خوينم خلت ورح يوسدم فرق معلت مهارت خوينم 4 ورح يوسدم نادك نسيو قنو ترينا عندنا مولو معلت خوينن 3 ورح يوسدن فرق معلت هونه 6 ورح يوسدن زو تايتي 6 ورح 3 ورح يوسدله نت منسي نت تمهاره بزمچو منجد مولو معلت كمهار دلي ያው مولو معلت من تاند كمهار تጋጣሙ ሆነ ምዘለ ኢኮኖሚ ክራይሲስ እንደገና ፍርቀ ማዓልት እንዳሰርሐ ፍርቀ ማዓልት ሙያው ነገር ምጭባጥ ተደል እንደገና ንዑን ምቾት ሐሳብ መንገማሪና ምስ ዘሎ ጠለብ ምስ ዘሎ ክሳገር ያው ምስ መንግስት ቢልና ቦታ ተዋይብና ናብ ኮሌጅ ደረጃ ንምዕባ ዩቲ ናይ መጻኢ ፕላንና ፕሮግራምና ማለት ኣብቲ ማእኸል መሰልጠኒ ዝሰልጠኑ መናእሰይ ቦገኖም በቲ ዝረኸብዎ ተግባራዊ ስልጠና ሙያው ክእለት ዓቲሮም ዓርሶም ንኽኽእሉ ከመ ዝሓገዞም ይገልጹ። መጀመርያ ስልጠና ከሎ ተማሃሪት ኮይና 12 ክፍሊ እናተማሃሩ ጎና ጎኒ ሰልጢነዮ ተወሰነ معلتات دقوتين اشتي سريح نيرة كاو متيلاوزي تفتينا فتنا حليفة ممركون غيلا ما زمويا حرفي بتلي دكانستيو حواتنا ومويا سلطينن لا معلن لخفتالون بعلن وعلن دخلوا الدرجة لو تحك صراحي كنت ورحي بتبغي سلطينه ما تعودي سلطينه كاو قعدتي فماتين ناي سرح دلس لنرني قعدتي فتو بمخالكا ممهر توقير مالتي توزي كاو سرح بتعمي حرف تشعيل خفل نشتن او سرحه ناوي عليه صقري تخفل بالعلامه عندنا لما استقال لما حالفه ناكل تورح سلطنا جرمس دحرك تورحس حرف يخون اواج سرح سخونه صورت سلطنه يتسفى القبر ማእኸል መሰልጠኒ ስነ ጽባቕን ዲዛይንን ያይነ ብተመጣጣነ ክፍሊት ሓጸርቲ ተግባራዊ ስልጠናታት ብምሃብ ኣብ መንእሰይ ዘሎ ስነ ስራሕ ንምቅላል ብዕቱብ ይሰርሕ ከም ዘሎ ድማ ካብቲ ማእኸል መሰልጠኒ ዝረኸብናዮ መረዳእታ የመላኽት። ኣብ ጽርግያታትን ጎደናታትን ይካየድ ዝነበረ ምርኢት ኤግዚቢሽንን ባዛርን ናብ ሓደ ማእኸል ክመጹ ዘግብር ማእኸል ኤግዚቢሽንን ባዛርን ይህነጽ ከም ዘሎ ቤት ምኽሪ ንግድን ዘፈር ማሕበራትን መቐለ ገሊጹ። ተስፋይ ታደሰ ተወሳኺ ዘሎ ቤት ምኽሪ ንግድን ዘፈር ማሕበራትን ንነጋዶ ዓቕሚ ምዕባይ ኣመረጋዕን ምትእሳርን ዕዳጋት ትኹረት ገይሩ 1997 ዓመተ ምህረት ዝተጣየሸ ማሕበር እዩ። እዚ ማሕበር ማእኸል ኤግዚቢሽንን ኮንፈረንስን ይሃንጽ ከም ዘሎ ዋና ጸሓፊ ቤት ምኽሪ ንግድን ዘፈር ማሕበራትን መቐለ ኣይተበርሀር ከበይረዱ ብናይ ዓለም ለኸ መዐቀነታት ናይ ኤግዚቢሽን ማእኸል ኤግዚቢሽንን ኮንፈረንስን ዝኾነ ዓብዪ ኣዳራሽ ወይ ድማ ሃንጋር እንብሎ فولي خفالات زلوه لمسرحينا جميرنا زلنا زمناوي ماخل اكزيبيشن مالت ماشينري عبيت ماشينريتات اتيوم للرأيلو كالوت مهرتتات الرأيل تاشكركرتتات كالوت الكترونيكس نغرات اب حدا خوينو اب صلال خوينو مالتيو سرعات هاليو كابزو فتفلالي عالمن هاجرن مصيوم حبرتسب حدا غيزه زريئلو እዩ ኤግዚቢሽን ምርኢት ማለት ዓለም ለኸ ትካላት ቦታ ኻዮም ልርዩ ህዝዚ እንተተማሊኡ ግን እንታይ ዕድል ይህሉ ካብ ዓለም ለኸ ትካላት ንምኽሳተፉ አትራክቲቭ ይሆን ይስሕቦም ይሳተፉሉ ኣብ ስራሕቲ ንግዲ ዝተዋፈሩ ኣይተሙሉ ሃፍቲ ገብረስላሴ በወገኖም ኤግዚቢሽንን ባዛርን ኣብ ጽርግያታት ይካየድ ብምንዋሩ ንነጋዳይ ዝሙች ከም ዘይነበረ ብምግላጽ ተጀሚሩ ዘሎ ህንጸት ማእኸል ኤግዚቢሽን ምስተወደአ ኣብ ምንቅስቃስ ኢኮኖሚ ናይ ባዕሉ ግደ ከም ዘለዎ የረዱ ቅድም ክብል እዚ ኤግዚቢሽን ማእከል እዚ ኣብዝሓ ኣብ ከተማታት ኣብ ጽርግያታት ኣብ ገለ ሓደ ኤግዚቢሽናት ካድ ቦታ ይነበረ ኣዳራሽ ይነበረ እዚ ተሰሪሑ ተወዲኡ ማለት ለዝነጋዳይ ናይ ከተማ መቐለ ይኽን مسنا خالد عدتات لو تغيرو تاسمله بلولا عوي بازار اكزيبيشن ماكل
ይስራሕልና ኣሎ ከተማ መቀለስ ብጣዕሚ ክምግብ ይልባል ዓውይ ኣዳራሽ እዩ ኣብቲ ተጀሚሩ ዘሎ ህንፀት ማእከል ኤግዚቢሽን ን150 ወገናት ዕድል ስራሕ ከም ዝተፈጠረ ዝገለጸ ተቋጻሪ መሃንዲስ ተስፋይ ኪሮስ ሕጽረት ቀረብ ነዳዲ ኣብ ስርሖም ጽልዋ ከም ዝፈጠረሎም ይዛረብ እዚ በጽሕና ዘለና ያው ናይ ባክፊልና ግሬድ ቢም ኣካባቢና በጽሕና ዘለና ስለዚ ያው ዝሓፀረ እዋን ከዓ ግሬድ ቢም ባክፊል መሊና ንሙዳይት ዕላማ ግሬድ ቢም ንምምላእ ማለት እዩ ቆምቲ 50 ሰራሕተኛ ኣለውና ግዚያዊ ማለት በሰሙን ዝቀያየሩን ኦርዲ ምስት ናይ መተዳደሪ ጉዳይ ከዓ ጠቅላላ 150 ሰራሕተኛታት ነውና መዓልታዊ ክሳዕ 1200 ብር ከም ዝኽፈሎም ዝገለጹ ዕድል ስራሕ ዝተፈጠረሉ መናእሰይ ብወገኖም ሕጽረት ናውቲ ኮንስትራክሽን በምህላው ተወሳኺ ዕድል ስራሕ ኣብ ምፍጣር ጽልዋ ይፈጥር ለይብሉ ስራሕ ድርጅት እዚ ብምኽፋቱ ግን ብዙሓት መናእሰይ መጽኦም አውዚ ስራሕ ተሰሪሖም ቤተሰቦም ዝረድሉ ነገር ስለለሎ ጽቡቕ እዩ ኢለ ይሓስብ በበኩሌ ማለት እዩ ምክንያቱም ካብዚ ስራሕ እዚ ኣነ እውን ተጠቃሚት ስለልኹንኩ እዚ መንግስቲ ነዳዲ ነገር ልኾነ መፍትሒ ትገብረሉ ደስ ይብለኒ እዛ ስራሕ እዚኣ ኮፍቴላ ስታይሞ እንድሕር ነዳዲ ሌላ ኮፍያት ላ ኮፍቴላ እንደገና ሕሰቡ ክንደይ ሰራሕተኛ እዩ ስራሕ አቋሪጹ ኮፍሉሎ ገዝኡ ማለት እዩ ኣነ ሽሕን ክልተን ዝኽፈለኒ ዝተፈላለዩ ሙያ ስለዘለኒ ማለት እዚ ኣስራሕ መስረኸውኩ ዓርሴም ቤተሰበይን ይጥውር ኣለኹ በቃ ዓድማት ከኸይድካ ናይ ባሕር ቀለቤኻ ክትከውን በቃ ምንም ዘይ ትፈልጦ ዓዲ ኸይድካው ስለዚ ሰብሲስ ትመንእሰይ ከምዘማና ካባና ተሕት ለመንእሰይ እዚ ክርዳእኒ ወተረዲው ዓዱ ክሰርሕ ነው በቃ ባዕሉ ኮንስትራክሽን ዳህል ይቀንስ ነይሩ ከዚ ግን በቃ ማዓልታውስ ትረኽባ ነገር ስለለይብልካ ናብራ ብንታይ ትመርሕ ገዛ ክራይ ብንታይ ትኸፍል ከስኮ እዛ ኮንስትራክሽን ዚኣኮ እንደይ በቃ ሰባት መጽኦም መሊኡ ሰራሕተኛ ይድልየና ኢላ ተባሃሉ ዝተመለሱ ብዙሓት ሰራሕተኛታት ነይሩ ምክንያቱ በኩሉ ኾነ ለኦም ከቨር ልገብር ስራሕ ለየለ ነዳጅ ብዘይ ምህላይ ምክንያት ይምበ ጎና ጎኒ አውዚ ማዓት ስራሕቲ ነይሩ እዩ ኣብ ህንጸት ዘሎ ማእከል ኤግዚቢሽን ባዛርን ኣብ 8500 ካሬ ሜትር ዝዓረፈ ምዃኑን ምፍላጥ ተኻይሉ ክቡራት ተመልከትና ነዛዕለ ዝሓርናዮም ዜናታት ቢዝነስ እዚኦም ነይሮም ንምክትታልኩም ኣዚና ንመስግን ምስ ዜናታት ቢዝነስ ሃፍቱ ገብሩ ሓቢረኩም ጸኒሐ ሓዚና በመሰኩም ሰላም የመስግን ሀፍቱ ዝኸበርኩም ተመልከትና ካብዚ በመሳብ ድማ ኣብናይ መወዳእታ ምዕራፍ ዜናና በጽሕና ኣለና ጸጻት ስፖርት ዝዕለት ዮም ዝተርፉና ብተኸስተ ሓጎስ ድማ ቀርበና እዩ ናው ከሰጋግረኩም يغني አዲያም ሰላማት ዓናበልና ከመይ ትውዕሉ ኩራት ተኸታተልና ዜና ስፖርት ሰዓት ሒዝና ቀሪብና ኣለና ሓበሬታታት ውሽጢ ዓዲ በመቅደም ዘፈላመ ዜናና ክንቀርብ ጋንታ ኩዕሶ ኢድ መቐለ 70 እንደርታ ኣብዚ ዓመት እዚ ዛጊዳ ኣብ ዘካየደቶም 10 ግጥማት 20 ነጥቢ ያዋህሊላ መሪሕቲ ሊግ ምዃና ዝፍለጥ እዩ ኣባላት እታ ጋንታ ንሻምፒዮንነት ይናሕንዑ ከም ዘለዎ ገሊፆም ኣለዉ ገብረ እግዚአብሔር ታደለ ተወሳሎ ዋንጫ ፕሪሚየር ሊግ ኩዕሶ ኢድ ኢትዮጵያ 2017 ዓመተ ምህረት ንምዕዋት በርቲዖም ይሰርሑ ከም ዘለው ተጻወት ጋንታ ኩዕሶ ኢድ መቐለ 70 እንደርታ ገሊፆም ተጻወቲ እታ ጋንታ ሰሎሞን ሃይለ ሚካኤልን ሓለቃ ጋንታ ሃፍቶም ኪዳን ማርያምን ክሳብ ሕዚ ተኸታተልቲ ዓወታት የምዝግቡ ከም ዘለውን ተዋዲዶም ይነጥፉ ምህላዎምን ይሕብሩ ኣብ ሓረር ነበረና ጻንሒት ብጣዕሚ ደስ ባለ ጻንሒት እዩ ያው ሙሉእ ዝግጅት ኢና ኸድና ያው ዝግጅትና በደንብ ጠናቂቅና ኣብ ውድድር ምስኣተና ለ ያው ውድድርና ኩሉ ያው ላ 5 ጨዋታ ተጫዊትና 5 ጨዋታ بعوت زازيمنا إنا مسينا قدامي زر قدامي خوينا نمرح لنا توددر نشتي أشجار لجورو عرفت لي ولو وددر سلال نارا نشتي أشجار نيرو مات سحتة تحقق لك ترم جزء يوكاي تجوات التدار على نيرو هند بقول بسومن لشدش تجوات كتكاي بتعمي خبير مات إذا ميرا بتعمي تمارا لسه بتعمي قلوا سلته بتعمي خبير نيرو جن علامة سلنا رنا علامة سكنة ساخعنا كلنا بحورة سلال أمنا له تودد بدس هذه بملعوت زازمنا يوم سنانينا صرت جانت هتتنيا لقرينات بحرخزيت شعن تقطماتي نخال أيزور حنت ودد ركاينا نينا بحرخزيت شو منت جواتي قرينا له مالتي إذا مزجوز اللعوت عقيهم كم زقلون تم تسعوتي وسيخهم يزاربون نعلم عمت وانج على ممزاي علامنا نعوز علامنا تخرت غيرنا بزح من قصاص غيرنا بزح مدلاو غيرنا ياو تمدلاونا او عاوت زي للنا يوصحنا لنا ملوخ هوننا لا قصالي خلاي زور طعم طنكاراتات طعم خبرت ጨዋታታት يوم نيونا اوزم خلاي زور عاوت غيرنا بالحسونا يا علامنا ياو لوانጫ لموسد علامنا كسخعنا نو قدم كله اوزي تيم اللي سرحنا يوهم اسلطنتهم تጫወት ኮይና ይሄን ምን ባህሊና ክፍተና በደንብ ኢና ነዋገ بتعامينا نقرارو ولا زوم مرارحه لچغر تالينا صوعنا
እዚ ይጎድለናል እዚ ሳማለና ንሎም ሶምነ ብልኻልዎ መጠን ብዝለሎ ኩነታት እንትን ኢሎም ለሐሸ ነገር ይገብሩናል እዮም ክሳብ ሕዚ ኣብ ተጻወቲ ዝበጽሐ ከቢድ ኣካላዊ ጉድኣት ከም ዘየለን ኣብ ጽቡቕ ብቕዓት ከም ዘለውን ዝተቐሰ ድማ ወገሻ ጋንታ ኩዕሶ ኢድ መቐለ 70 እንደርታ ዓወት ኣሰረስ እዩ ለዓበይ ጉድኣት የብና ደሓናዮም ኩሎም ኣብ ጽቡቕ ያን ያህል ጉድኣት ለገጠመና ነገር የለ ናይ መወዳእታ እንትና በጽቡቕ ፐርፎርማንስ ክሳተፉ እዮም ምንም ዓይነት እዚ ልባል ጉድኣት ለጋጠመና ነገር የለሽ ካዚ እታ ጋንታ ንክትጠናኸርን ዝበለጸ ዓወት ንክታመዝግብን ግደ ደገፍቲ ልዑል ከም ዝኾነን ክበራትዕዎም ከም ዝግባእን ድማ እቶም ተጻወቲ መልእኽቶም ኣመሓላሊፎም ጋንታ ኩዕሶ ኢድ መቐለ 70 እንደርታ ኣብዚ ዓመት ኣብዛ ካይደቶም 10 ግጥማት ኣብ ኩሎም ዓወት ብምምዝጋብ ብ20 ነጥቢ ንፕሪምየር ሊግ ኩዕሶ ኢድ ኢትዮጵያ ትመርሓላ ብሽክሌታ ናብ ዝጥምት ካል ሓበሬታ ክንሰግር ኣባላት ጋንታ ብሽክሌታ ግልጋሎት ማይ ከተማ ዓዲግራት ኣብታ ከተማ ዝተኻየደ ውድድር ብሽክሌታ ዓቕሞም ከም ዘዕብየሎም ገሊፆም ኣለዉ ተወሰኽሎና ጋንታ ብሽክሌታ ማይ ግልጋሎት ከተማ ዓዲግራት ኣብታ ከተማ ብስሩዕ ከም ጋንታ ተወዲበን ኣብ ሻምፒዮና ውድድር ብሽክሌታ ከተማ ዓዲግራት ካብ ተሳተፋ ጋንታታት ሓንቲ እዮም መልካሙ ዮሃንስ ኣባልታ ጋንታ ኮይኑ ኣብታ ከተማ ዝተኻየደ ውድድር ዓቕምና መዚናሉ ኢና ዝብል ርእይቶ ኣለዎም ከተማ ዓዲግራት ዝገበሮ ጨዋታ ዝዘጋጀዮ ዝግጅት እዚ ጨዋታ እዚ ግን ንዓና መዕበይ እዩ ዓበይቲ ጋንታታት ክሪኣና ንሕና እውን ዓቕምና ንኽነዕቢ ካብ ዝነበረካ ጨዋታ ክግበር ተሎ እንዲኻ ተመሓሽ ብትሬኒንግ ብቻ ኾነ ብዙሕ ጽቡቕ ነገር ሪናል ኢና ጨዋታ ዝነበረና ጻኒሕት ብጣዕሚ ደስ በሃሊ ንሕና ዝተመለ ይሕድሕ ጨዋታ ነቲ ዝኽሰር ምምላስ ገለ ዝነበረ እዩ ካልእ ተወዳዳራይታ ጋንታ ለገሰ ሰለሞን እውን ከም ጋንታን ብውልቀን ጥንኩር ንሕና ኣካይድና ኢና እቲ ውድድር ግን ቀጻልነት ክህልዎ ይግባእ ዝብል ሓሳብ ኣካፊልና ንሕና ያው ብጣዕሚ ጽዕንቶ ዝነበረ ውድድር እዩ ነይሩ ያው መጠን ድማ ያው ኣብ ብምዕዋት ድማ ብጣዕሚ ደስተኛ ካብዚ ሕማቕ ነበረ ግዜ ያው ናብዚ ኸዚ መፂና ዘለና ጽቡቕ ያው ብዝለሎ ላተ መሓሻ ከድሎ ናደሳለ ካይዳ አይነ መናእሰይ ኣብ ዘይኮነ ቦታ ካብ ምውዓል ናብዚ ውድድር ተሳተፍትን ምዃን ክኢልና ኢና ራእይና እውን ኣብ ዓበይቲ መድረኽ ዘሳተፍ ዓቕሚ ምውናን ዝብል ርእይቶ ዘካፈለና ድማ ካልእ ኣባላት ጋንታ ደጀን ቀለም እዮም ካብ ካሊ ነገራት ምውዓል ካብ ተቆጢ ካብ ስፖርት እዚ ተጠርኒፍካ በቃ ብጽቡቕ ዝኾነ ትሬኒንግ እንዳስራሕካ ጸኒሕካ ካብ ሰሪሕካ ናብ ዝለዓለ ደረጃ ንምብጻሕ ጻዕርታት እናገበርና በቃ ካብ መጀመርያ ዝነበረን ያው ጾታ እንዳበርትዐ ኸይድ ያው ተዓቅሙን ብኡልክዕ እንዳተፈጠረ በቃ ሞጽ ምክንያቱስ ያው ጽቡቕ ዝኾነ ዓቅም እንዳተፈጠረ ሲኸይደል ካብ መጀመርያ ዝነበረ ዓቅምታት ያው ሕዚ ኣብዚ መጨረሻ ነበረን እንዳበርትዐ ኸይድ ያው ውድድራት ኮሚቴ ተቐጺሉ በቃ ጽቡቕ ዝኾነ ዓቅም ክፍጠር ኢለ ኣሰልጣኒ ማይ ግልጋሎት ከተማ ዓዲግራት ሃይላይ ኪዳነ በወገኑ ተሳትፎ ሕብረተሰብ ንድምቀት ውድድር ሓጋዝ መንባሩ ይገልጽ ከተማ ዓዲግራት ከም ማሕበረሰብ ብሙሉ ናይቲ ሳይክል ዘሎ ዋዕነት ብቁርሹ ብጉልበቱ ብኩሉ ጾኻ መቕለና ሃይለ መለኮት ተመጽኡን ገንዘቡን ኣዋጽአ ናይ ምግቢ ናይ ጽማቕ ገለና በለ ናይ መሳፈርና በለ ተህብ ዘሎ ህዝቢ ነቲ ሳይክል ዓብይ ኣስተዋፅኦ እዩ ዘሎ ዜና ስፖርት ሰዓት ተዛዚምና ንምክታልኩም ነመስግን ናብ ኣድያምኩም መልሱ ንዜናታት ስፖርት ተኸሳዚና ነመስግን ዝኸበርኩም ተመልከትና ዜናታት ቋንቋ ትግርኛ ንዝዕለ ዝሓረናዮም ኣብ ዜና ክንዛዝም ሳና ጸኒሕኩም ንምክታልኩም ካብ ልብና መስግን በብዛለኹሞ ሰናይ ምሽት